الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ جست ایں کہ یک مریضے ءَ، آئی بیماری نادراہی ءَ وتی زر جمع کتگاں 40، 50 ہزار ڈاکٹر ءَ، آیا اے قربانی ءِ سرا واجب ایں کہ واجب نہ ایں؟ تو قربانی اصلاً جند واجب ایں یا واجب نہ ایں، کئی سرا واجب ایں؟ اے بارہ ءَ قربانی، اے بارہ ءَ علماءانی اختلاف ایں۔ اشی توکا شک نہ کہ قربانی یک عظیم عبادتے۔ اللہ جل جلالہ گوشی، فصل لربك وانحر۔ اے واجہ رسول صلی اللہ علیہ وسلم، فصل لربك وانحر۔ تو نماز بوان و قربانی بکن۔ تو نماز بوان، یعنی عید نماز، وانحر و قربانی بکن چہ اچ رند۔ تو دا قربانی اے حکم ایں۔ اور قربانی ایک شعیرہ ایں۔ اور آئی بابت نبی صلی اللہ علیہ وسلم ءِ احادیث ہستاں۔ اور شرتریں حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ بارہ صحیح فضیلت قربانی ءَ، ما عمل آدمي من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، أو كما قال عليه الصلاة والسلام۔ یوم النحر، قربانی روچ شرتریں عمل، اللہ ءِ دوستریں عمل آ قربانی کشگیں۔ تو قربانی ءَ اللہ ءِ واسطہ تو خیرات کنے، کشے، اللہ ءِ نام ءَ خیرات کنے، خون ءَ ریچگا ئے پہ اللہ ءِ واسطہ۔ تو اے فضیلت ایں۔ بلے آیا قربانی واجب ایں، واجب نہ ایں، اے بابت ءَ جمہور علماء قول اور صحابہ کرامانی ہمشیں کہ قربانی واجب نہ ایں، سنت مؤکدہ ایں۔ اکثر گنجائش ہا۔ واجہ ابو بکر، واجہ عمر صدیق، ابو بکر صدیق، واجہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، اور اے دگہ صحابہ کرام، اور ائمہ کرامانی توکا امام مالک مشہوریں قول، امام شافعی، امام احمد، امام یوسف، امام محمد، امام حنیفہ شاگرداں، رحمہ اللہ الجمیع۔ اور حتی کہ داؤد الظاہری، ابن حزم ظاہری، باوجود کہ ظاہری ایں، ابن المنذر، اے درو گوشاں قربانی سنت مؤکدہ ایں، واجب نہ ایں۔ تو اے و عام مردم سرا۔ بلے آ کہ نادراہے اور آئی زر جمع کتاں قربان چن واسطہ تی بیماری، آئی سرا واجب نہ ایں۔ ہما کہ واجب گوشنتے، آئی سرا واجب نہ ایں۔ پرچی کہ آئی ءَ گنجائش نیستیں، اے زر نیستیں۔ اشی ءَ اگاں بدنت وتی قربانی ءَ بکن، اے جند ءِ علاج نہ بیت، مقدم تریں، مقدم تریں۔ چمو واسطہ قربانی اے وڑیں مردم سرا واجب نہ ایں۔ او کسی سرا جمہور علماء قول مطابق واجب نہ ایں۔ فضیلت سنت مؤکدہ ایں، تاکید استیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اے ہوں گوشتہ کہ ہر کسا قربانی ہست و قربانی نہ کن، گنجائش ہست و انگا نہ کن، مئے مصلی میں، مئے عیدگاہ میں تے، مئے یعنی نماز عیدگاہ میں تے، یعنی ہمے ڈولا تاکید استیں آئی۔ بعد مردم کشی بلے اے کہ آئی زر نیستیں و زر علاج واسطہ، اش سرا ضروری نہ ایں، ضروری نہ ایں۔ اور ہمے پیما ہما کہ وامدار ایں دکانانی، کہ وام کنگا ایں، ورگا ایں، دکان راشن پہ وام ورگا ایں، دکان راشن پہ قربانی ٹیم کہ پدا اے واما ہوں دات نہ کن، دگہ قربانی چاری وام کنا، اے سرا ضروری نہ ایں۔ آ بایدیں قربانی اگہ ہستے ہوں، آ ہمے حالتائیں کہ آئی ءَ دکانان وام پہ وام، آئی ءَ پہ ہمے راشن ءَ نہ رسگا ایں گو، آئی سرا قربانی نیست ایں۔ قربانی اگہ بہا بکن تو واما بدن۔ اگاں مثلاً اگاں پسے ہستے پہ قربانی ءَ شما کنانے، آئی وام دیگ مقدم تریں۔ آئی وام لوٹاں، وام مقدم تریں۔ مردمانی حق ایں آئی وام دیگ۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.